لا تجعلوا دعاء الرسول بينكم كدعاء بعضكم بعضا قد يعلم الله الذين يتسللون منكم لواذا فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم۔ مکن توار کنگا رسول ءَ وتی درمیان ءَ چو توار کنگا شمئے وت ماں وت ءَ یک دگرے۔ بے شک کہ اللہ تعالی زانت ہمایاں کہ چیرکائی چم و دو چم کننت و در کاینت چہ شما۔ نی الما بترسنت ہما مردم کہ آ مخالفت ءَ کننت آئی حکم ءَ، چہ اے چیزا کہ برسیت آیاں یک بلاہیں مصیبتے یا برسیت آیاں دردناکیں عذابے۔ بزاں گوں وشیں و شیرکنیں آوازیا آئی ءَ توار پر بدیت۔ و لہتیا ہمے معنی کتگ کہ رسول ءِ دعا لوٹگا وتی دعا ءِ لوٹگ ءِ وڑا ملیکت، مسمجت، پرچا کہ آئی ءِ دعا اللہ پاک ءِ گورا قبول بنت۔ پمشا چہ آئی ءِ نافرمانیا پرہیز بکنئے کہ اگاں آئی ءَ پہ شما بددعائی کت، گڑا شما نیست و نابود بئے۔ تفسیر ابن کثیر۔ ادا منافقانی صفت بیان بیگا انت کہ وہدے آ گوں مسلماناں مچی کارے تہا گون باں، گڑا بید امیر ءِ اجازتا چیرکائی ءَ چم و دو چم کننت و در کایاں، تاکہ آیاں کس مگندی۔ امام ابن کثیر گوشی کہ ہر وہدا واجہ صلی اللہ علیہ وسلم ءِ ہبر و کردار و شریعت و منہج و رہبند دیما دارگ لوٹاں و ہر آ گفتار و کردار و رہبند کہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ خلافا بیت، گڑا ویل کنگ بہ بی، پرچا کہ اللہ پاک ءِ دربارا آئی ءَ ہچ بستارے نیست و آ ہچ قبول نہ بی و آ مردود انت، بزاں رد کتگیں۔ ہنچو کہ حدیث ءِ تہا کیت کہ من عمل عملا لیس علیہ امرنا فہو رد، کہ ہر کس یک ہنچیں کارے بکنت کہ آئی سرا منی حکم و عمل مہ بی، گڑا قبول کنگ نہ بی و آ رد کنگ بی، بزاں پدا ہمائی دیما جنگ بی۔ صحیح مسلم۔ لہتے ءَ چہ فتنہ ءَ ہمے مراد زرتگ کہ آ شرک و بدعتانی تہا کئے و چہ تچکیں راہ ءَ رد بی، و لہتے ءَ ہمے معنی کتگ کہ اللہ پاک آئی سرا یک بلاہیں مصیبتے کاری۔ بہرحال اے دوئیں معنی وش گندگا کاینت۔